پڙهڻ، روزو رکڻ، سرڪار فرمايو ته اهي دين جا مضبوط ڪڙا آهن. دين جو مضبوط ڪڙو آهي الله واسطي محبت. تان جيڪي 22,000 جو لشڪر ميدان ڪربلا ۾ بيٺو هو، اهي نمازي ڪونه هيا؟ شمر، سنان بن انس نخعي، خولي بن يزيد، ڇا اهي ڪلمو ڪونه پڙهندا؟ جيڏي مهل خولي امام حسين جو سر مبارڪ گهر کڻي ويو، هي ويڙهي ڪپڙي ۾ ويڙهي سر مبارڪ کڻي ويو، ٻه زالون هجنس، هڪڙي زال پئي پڇي، او گهر وارا ڇا لڪائي کڻي آيا؟ هي ڏاڍي قيمتي شيء آندي اٿم. سڀاڻي ڪوفي جو جيڪو گورنر آهي ابن زياد مون کي ٺاهي ڇڏيندو. وڏا انعام مون کي ملندا. قيمتي شيء کڻي آيو. هي ڇا کڻي آيو؟ امام حسين جو سر کڻي آيو. مائي ٿڪل ڪري چيو، او ظالم! شرم ناهي ماڻهو سون آڻن چاندي آڻن ناڻو آڻن تون فاطمة الزهرا جي شهزادي جو سر محمد مير جي ڪلهن تي سواري ڪرڻ واري حسين جو جنهن جي چپن تي مصطفيٰ پنهنجا چپ رکي چميون ڏيندا. توکي شرم نه آيو، توکي حياء نه آيو ته ڪهڙو مسلمان آهين. هڪڙي ٿانء جي هيٺان سر مبارڪ رکي هي ظالم ستو پر مائي کي ننڊ نه آئي. جيڏي مهل ڏٺئين ته هي ظالم مڙس ستو آ، مائي اٿي اهو ڍڪڻ کوليائين، ٿانو هٽائي سر مبارڪ کوليائين. اها پيشاني جنهن کي محمد مير چميون ڏيندو هو، اهي چپ مبارڪ جنهن کي مديني وارو مير مٺڙيون ڏيندو هو، رت ۾ رڱجي ويندو هيا. اها سونهاري رت مبارڪ ۾ رنگين هئي، ظلم.